اي هيڏا هيڏا اڙي هيڏا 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 اچ هيڏا اڙي ڇڏ مال کي تون هيڏا اچ اڙي بابا زندگيء جا ڏينهن چار آهن سڄو ڏينهن سور کائي کائي مرندا رها بگناهه جو اسان وٽ مال ئي ڪونهي اسين مري رهيا آهيون ڇا ڇڏ بابا مال کي تون هيڏانهن اچ ڪچهري ڪريون. آء به اڪيلا جائي به اڪيلا دو دن ڪي زندگي هي دو دن ڪا ميلا يار دنيا ته چري ڏس ڪيڏي هيڏي چري دنيا هيڏانهن نه ڪو هوڏانهن ڀلا ماني ته آئون به کائي ويٺا آهيان ڇا هنن کي ملي ڪونه ٿي ماني اي هيڏانهن بابا هيڏانهن هيڏانهن ابا هيڏانهن اچ ته ڪچهري ڪريون هلي رو شهر ڇوڪرا ابا هليا ڪچهري ڪريون ڪچهري هليا مزوري ڪرڻي ڀاڳ ٿو بابا اسين وڃون ٿا هل تو ڀاڳ ٿو ٿو يار اي ڇا ڪم ڪو آهي ٺا ڇا ٿيو؟ اڙي بابا ويهو ته ڪچهري ڪريون پوء اسان جا دڪان آهن اسان ڪچهري واندو جنهن تائين ٽائيم ويهو ڪچهري ڪريون اسان واندا آهيون يا يار دڪان ڪري ڪري ماڻهو اهو منهنجي به هيڏي عمر ٿئي مون هن دڪان رکيو ته سر آئون مري ويو يا ڇا؟ دنيا ترقي پئي ڪري ايڏيون مال ماڙيون بنگلا گاڏيون تون اڃا اهو ئي ساڳي حال ڪچهري ڪيون ڪچهري ۾ ڇا آهي؟ دنيا چنڊ تي وڃي پهتي آهي اڃا تو وٽ ئي ساڳي هڪڙي جهوپڙي ۽ ڇا آهي بنگلا ٺاهيو گاڏيون ٺاهيو ڪمايو اسان کي پل به هڪڙو ٽائيم ڪونهي. يار بنگلي ۽ ماڙيء جو مزو هن ڇنهي جو مزو وٺي ڏسو ته خبر پئي ڃا. ڇا آهي هتي اس تي پيو آهين چوويهه اس ڪلاڪ. ڪهڙي آهي بابا ايمان تي اس ئي ڪانهي. آن کي اس ئي لڳي ٿي آن کي رڳو جتان ڪٿان جهپي کڻڻ جي هتان هتان هن ۾ رهي ڏسو ادا 60 سال عمر مون هن ڇني ۾ ڪٽي ڪيڏو ته سڪون سان ڪٽي آن جو سڪون ويل ڪڏهن هيئن وڃو ڪڏهن واپار ڪريو ڪڏهن گاڏيون وٺو. ڪم ڪار ڪرڻ لازمي آهي نه. ڪم ته ڪريو پنهنجي دائري ۾ سڄو ڏينهن سڄو ڏينهن ڪم ڪار رڳو سمهڻ رات نه ڏينهن نه هيڏانهن نه هوڏانهن. هزارين ماڻهو هليا ويا پويان ته رهي نه ڪا به شيء ڪونهي پاڙيون هتي پيون آمهون جا جهوپڙو اڃا ساڳي پئي تڏهن شاعر ڳايو نه هزارين هليا ويا ڇڏي شهنشاهي وڻي وحده کي نه ڪنهن جي وڏائي هزارين هليا ويا هزارين هليا ويا. ماڙيون بنگلا مون ڏٺا آهن جام مهينا جا هتي هن دنيا ۾ پر اڳتي زمين ۾ جيڏي منهنجو گهر هوندو اوڏو آنجو ئي گهر اوڏو ئي هوندو وڌيڪ ڪونه هوندو هيئن هيئن چار آڱر جيترو به وڌيڪ ڪونه هوندو منهنجي جيترو ئي گهر هوندو راهه گناهه جو ويا ڦٿڪو ۽ مرو هتان آڻيون هتان آڻيون هن کي ڦريون هن کي ڦريون يار ڇا ورندو.